دوستان عزیز درود. این نشر اولین روزنامه بازی‌های المپی پاریژ 2024 است و در اولین نشر برنامه خویش ما از روزی اولین بازی‌های المپی خواهیم گفت و عادیست که در مورد ورزش رقم اول خواهیم گفت و میمون امروزه برنامه ما هم شهره رقم اول تلویزیون ورزش است. بابا خانرازاده. ما می‌خواستیم که در مورد اون بازی فوتبالی که در بازی‌های المپی برگزار گردیدند صحبت کنیم و البته نوبت از آن که امروز مراسم گشوده شوی مسابقه رسما دایر می شود. الکی سومین روز است که بازی مرحله گروهی فوتبالی مردان بانوان دایر می شوند و نخستین سوالم البته در مورد بازی منتخب فرانسه ضد ایالات متحده آمریکا است. ببینید فرانسوی با ایسو بزرگی 3-0 پیروز شدند. ولی سوال این است که نبود امباپه بعد از آن برآمدی که در یورو 2024 داشت آیا به فایده فرانسویان است یا که به هر حال میتواند برایشان ضرر کند در بازی خانگی؟ به هر صورت درود میفرستیم به همه تماشاگران عزیز و ارجمند. سومین بازی‌های تابستان المپی فکر میکنم با یک شکوه شامل خیلی هم زیاد باید برگزار شود، هرچند الکی قبل از مراسم گشوده شوی اتفاقهای خیلی عجیب و غریب اتفاق افتادند، مخصوصا در فوتبال، در خود دهکده المپی و دیگر چیزها که این تا یک اندازه شبهه ها را در مورد میزبانی فرانسه میرساند. معلوم میشود که البته فرانسه حالا هم شاید آماده نیست برای میزبانی کردن بازی‌های المپی، ولی در اصل اگر فوتبال رو متوجه شویم در این بازی‌ها، البته تا یک اندازه رشته فوتبال در بازی‌های المپی اونقدر موقع و مرتبه بلند ندارد. این رو ما هم میدونیم، زیرا در اینجا نه دسته‌های اساسی بلکه دسته‌های المپی 23 سال‌ها بازی میکنند و در مورد دسته‌هایی که وارد این بازی‌ها شدند، تیم‌هایی که هدف دارند، فرانسه یکی از آنها است. میزبان مسابقه با سروری تری آنری در گذشته نابغه فوتبال این کشور دسته برآمد میکند و در مورد خود امباپه باشد، من فکر میکنم نبودی او تا یک اندازه خوب است برای دسته مذکور، زیرا جام اروپا هم نشان داد که وقتی توجه به یک ستاره شود و به یک مهره اساسی تیم فرانسه شود، اونگاه چند چیزها از دست می روند. نتیجه گل در ورزش دستوی. بله، مخصوصا در ورزش دستوی. برای همین فکر میکنم تری آنری با اون امکانیت که خودی همین مسابقه میدهد، مثلا از فوتبالبازان 23 ساله 3 بازیگری کلانسال رو آنها میتوانند جلب کنند، 3 بازیگری خوب رو هم جلب کرده است. یکی از آنها کاپیتان دسته الکساندر لاکازت که با تیم اساسی راه نمییابد، ولی ماست دسته المپی همین گونه دسته است که ارزوی یک بازیگر رو باز میتواند عملی کند. لاکازت از جمله همین بازیگران است. الکی در اولین بازیش مؤلف گل شد. بله، او توانست حساب رو باز کرد و بعدا لوئیق بادی از سویلیا که چند مدت در چمپیونات ایتالیا هم بازی میکرد و ژان فیلیپ ماتیت از چمپیونات انگلیس از کریستال پالاس و فکر میکنم فرانسه یگان مشکلی ندارد، چون که فرانسه ببینید با چگونه برتری آمریکا رو شکست میدهد و با گام‌های بزرگ وارد رقابت ها میشود. خوب، در گروه ای که فرانسه و ایالات متحده آمریکا بودند، همچنین زلند نو گوینه را شکست داد 1-2. ولی که در گروه بی با گفت یک هنگامه به میان آمد نماینده قاره آسیا منتخب المپی عراق توانست که خود اوکراین را شکست داد. خوب، سوالی من به شما، این باخت اوکراینیا در بازی اول مرحله گروهی آیا هنگامه بود یا که ما میتوانیم اینجا از بازی خوبی نوجوان با نام علی جسیم حرف زنیم که به واسطه گل پیروزآور را به ثمر رسانید؟ بله، ما چند ماه پیشتر عراق رو در جام آسیا دیدیم. وقتی مسابقه در دولت قطر بود بین بازیگران 23 ساله، عراق یکی از بهترین دسته های آسیا بود، حتی بهتر از ژاپن که او هم در این بازی ها اشتراک میکند، حتی بهتر از ازبکستان که نتیجه خوبتر نشان داد، بهتر از عربستان سعودی، بهتر از قطر. عراق حالا یک دسته هست که مثل تیم های اروپایی بازی میکند. گذشته از این خود کشورهای عربی یک فوتبال به نمایش گذاشته اصلا سالهای اخیر که بسیار قابل قبول هم هست. آنها دسته ها رو بیشتر از لحاظ فیزیکی هم آماده میکنند. برای همین این یگان هنگامه بودن نمیتواند برای من، مخصوصا چون که عراق پیشگویی شونده بود. بله، نه پیشگویی شونده شاید نبود. من خودم به نتیجه مساوی در این رقابت باور داشتم، ولی جریان رقابت نشان داد که اوکراین اندکی ضعیفتر هم بوده است. شاید بعضی عامل هایی که ما و شما میدونیم تاثیر خود رو میرساند. همین بازی نشان داد که اوکراین نظر به دیگر دسته ها شاید اندکی ضعیفتر هم بود و شاید این بازی نخست بود که اونها خود رو خوبتر نشان دادن نتوانستند. مهارت انفرادی علی جسیم چی؟ اصلا این بازیگر هیچ شک و شبهه نیست که بعد از جام آسیا یکی از بهترین بازیگران هم شد در دولت قطر و فکر میکنم
ҳамин бозиҳо нишон медиҳад ки шояд ҳамин футболбоз боз роҳаш ба дастаҳои дигар ҳамвор мешавад, шояд ба топ клубҳои Аврупо. хубе, дар гурӯҳи Б ҳамчунин ба ғайр аз ҳангома як натиҷаи ҷанҷолбарангези дигарам ба миён омад. суоли асосӣ ва баҳси асосӣ маз дар гирди ҳамин топ хӯрд чанд рӯзи ахир марокашиҳо намояндаи қурраи Африқо тавонистанд ки Аргентинаро шикастанд, вале он шикасте ки на ба Месси фориду, на ба дигар ситорагони дурахшони олами футбол, ҳарчанд ки футбол дар бозиҳои олимпӣ чӣ ки ишора кардед он қадар мақоми хусусӣ ҳам надошта бошад, вале бубинед чӣ гуна ҷангу ҷанҷолҳо ба миён омад. инҷо таъмини адолат ба қайд гирифта шуд ё ки умуман қонунҳои футболӣ риоя нашуданд? бубинед, аслан вақте худи аргентиниҳо дар лаҳзаҳои охири рақобат вақте довар 15 дақиқа илова мекунад, онҳо дар дақиқаи 16 гол мезананд, ҳатто сониҳои охир. бале, сониҳои охир, ва ин хашму ғазаби мухлисони марокаширо бедор кард ва онҳо бо ҳар гуна шӯру-овизаҳо, бо ҳар гуна шояд суханҳои қабеҳ ҷониби бозингарони Аргентина ва бо ҳама гуна партобҳои вақте ба майдон ашёҳои гуногунро ҳаво медоданд ва бархе аз онҳо ҳатто ба майдон ҳам даромаданд. бале, баромаданд. Ин то як андоза ба ҳамон рафти рақобат ба идора кардани бозӣ таъсири худро расонид ва баъдан маълум шуд ки дар ҳамон вақт довар ҳуштаки охири рақобатро накашидааст ва барои амнияти бехатари бозингарон берун карда шуданд аз майдон. ва аммо суол ҳамин аст ки бубинед, вар дар асл мо медонем ки шояд 75 ё 80 сония бояд ҳамон лаҳзаро назорат кунад ва ҳақ дорад ки тафтиш кунад, вале инҷо 2 соат гузашт аз бозӣ даст Аргентина. чаро маз баъди 2 соат аз навораи вар кор гирифта шуд ва баъдан боз бозӣ ҳам чанд дақиқаи дигар идома ёфт? Чанд омилҳо ба назари ман шояд иттифоқ афтоданд ба хотири он ки бояд мухлисон аз майдон берун карда шаванд ва 3 дақиқаи боқимондаи рақобат баъдан идома кунад ва онҳо ба вар яъне муроҷиат карданд. Яъне шояд ҳамин омил шуд, вале дар асл вақте баъд аз 2 соат бозӣ идома меёбад ва ҳама ширкатҳои букмекерӣ тамоми дарҳои худро баста мекунанд, ҳисобро 2 бар 2 мекунанд ва баъзе онҳо маблағҳои хеле зиёд аз даст медиҳанд, баъзе онҳо баръакс, ин то як андоза шубҳаҳои хеле зиёдро ба миён овардааст ва худи фифа ҳам баъд аз ҳамин рақобат қарор баровард ки дар мавриди бозии дастаҳои Аргентина ва Марокаш ҳатман чӣ мегӯянд, як комиссияи махсус ташкил карданд ва ин ҳолатро таҳқиқ мекунанд, вале ин ҳеҷ гоҳ ба натиҷаи бозӣ таъсири худро расонида наметавонад. Вале бубинед, дар як сатҳи баланд, дар як гӯем ки бозиҳои олимпик қулаи баландтарини мусобиқаи варзишӣ аст, ин гуна ҳолат иттифоқ меафтад ва ин то як андоза ба нафъи футбол нест. дар мавриди адолат агар гап занем, ин ҳам адолат шуда наметавонад. ҳарчанд мо дидем ки дар ҳолати офсайд бозигари тими аргентинӣ пешсаф шудааст, вале ин то як андоза шубҳаҳоро ба миён меоварад, то як андоза чӣ мегӯянд, ҳамон ҷаззобияти футболро аз байн мебарад. ба худи имиҷи олимпиада ҳам таъсир мерасонад. 100%. вале бубинед, агар гол воқеан ҳам офсайд бошад, аз вар дида шуд, аргентиниҳо барои чӣ даъво мекунанд? Барои чӣ норозигӣ аст? ба хотири он ки чаро баъд аз ин қадар вақт бозӣ идома ёфт. мумкин онҷо ба хотири таъмини бехатарӣ ва таъмини амнияти чӣ мухлисони футболбозон ин қадар вақт ба қавли кашол ёфт раванди санҷиши он гол ва афзои бозӣ, валекин ин боз аз як ҷониби дигар хилофи қонунҳои футболӣ аст. Дуруст, 100% ва ман болотар гуфтам ки Фаронса ҳоло маълум мешавад ки ҳеҷ гоҳ наметавонад чунин маъракаҳои сатҳи баландро мизбонӣ кунад. Хуб, шумо шояд хабар доред ки баъд аз ҳамин дидор дар баъзе утоқҳои футболбозони тими Аргентина дуздӣ ба амал омад. маблағҳои хеле зиёд, чизҳои гаронарзиши бозингаронро бурда шуд. Яъне Фаронса на дар майдон ҳоло таъмини амниятро хубтар ба роҳ мондааст, на берун аз он, на дар деҳкадаи олимпик ки онҷо ғайр аз вардишгарон дигар ҳеҷ кас ҳаққу ҳуқуқ надорад ва ин то як андоза ба худи давлати Фаронса ҳам зарбаи бисёр сахт мерасонад. Ман фикр мекунам даъвое ки бозингарони Аргентина мекунанд 100% дуруст аст ва бояд таҳқиқ карда шавад ин ҳолат ва ман намегӯям ки натиҷа бармегардад, лекин ба ҳар сурат бояд таъсири худро бале. ба таври шӯхӣ ҳам метавон гуфт ки дар пойтахти кишваре ки 8 бор Месси тӯби тиллоӣ гирифт, нахоҳад нисбати дастаҳо ин қадар беадолатӣ шавад. Дуруст аст. Шояд ба ҳар сурат худи Месси ҳам дар як баёнияи худ ин ҳолатро бисёр
نوفهم و ارزیابی کرد. اصلا نوفهم هم هست، اظهار نگرانی کرد. بله اظهار نگرانی است. ولی اگر ما در مورد مسی حرف بزنیم، او اولین جایزه شما در المپیاد به دست آورد سال 2008 زمانی که ژوان لاپورتا عموما راضی نبود که مسی به المپیاد رود، ولی با همون میانجیگری خوسپ گواردیولا مسی به المپیاد رفت و تو چی میگن، اونجا با جایزه بله مدال های طلا رو صاحب شد. خوب، در گروه سی یک بازی دیگری هست که ما میتوانیم درباره آن حرف بزنیم. البته بازی با اشتراک همسایه کشوری ما ازبکستان. ببینید مقابل اسپانیا بازی کردند ازبک‌ها، ولیکن اسپانیا هم زیاد عذاب کشیدند. با حساب 2-1 هرچند پیروز هم شوند، ولیکن سوال در دیگر جا است. ببینید اصلا دعوت 3 بازیگر سابقه‌دار در همه منتخبات در المپیاد اصلا برای کمک به بازیگران جوان و کسب تجربه با آنها، ولیکن اون بازی که شامورادوف استان اورونو نشان دادند، این مگر بر ضرر ازبک‌ها است یا که شما فکر دیگر دارید؟ اصلا درست است. در مطبوعات ازبکستان همین شب و روز خودی الدار شامورادوف، خودی استان اورونو را بسیار سخت تنقید میکنند که چرا آنها به تیم المپی دعوت شدند و اما هیچ کمکی در مقابل اسپانیا برای هرچند که مؤلف اولین گل تاریخی ازبکستان در المپیاد از پنالتی دیل خوب بازیگر آنجا میبود. من فکر میکنم میتوانست ضربه بزند، ولی نو بس از این باید احسان گفت به دسته ازبکستان. من وقتی این بازی را شرح میکردم هیچگاه باور نداشتم که در برابر اسپانیا، یکی از گرندهای فوتبالی سیاره، ازبکستان این گونه بازی خوب نشان میدهد. ما میدونیم که سالهای اخیر دسته های ازبکستان در یک سطح خوب هم بازی کرده ایستادند، یعنی دسته های نورسان و جوانان. ولی اگر ما در عموم فوتبال همسایه کشور رو تحلیل و بررسی کنیم، اونجا سیستم فوتبال بسیار خوب براه مانده شده در حال نهایت خوبی رشد قرار دارد. همین هیئتی که تیمور کاپادزه راهبری میکند، یک 3 سال یا 4 سال پیش در یک بازی دوستانه بود، یک مسابقه نمیدونم در شهر خوجند، تیم ما غلبه کرده بود. دسته ما، دسته جوانان ما، بله بر همین تیم تیمور کاپادزه غلبه کرده بود. اما ببینید که دسته ما در کجا است، ازبکستان در کجا است. برای همین فکر میکنم در آنها همین سیستم، یعنی سیستمی چگونه به بازی های المپی راه یافتن بسیار خوب کار کرده است و این هم اولین بار است که ازبکستان یک دسته فوتبالش رو به بازی های المپی سفربر میکند. و با این بازی که اونها انجام دادند، من مطمئنم که تیم مذکور میتوانند از گروه برآید، چون که آنها حتی ارزنده بودند که صاحب یک امتیاز شوند در مقابل اسپانیا، ولی بعضی شاید احساسات نمیدونم شاید تجربه به آنها نرسید که موفق شوند. ولی به هر صورت باید همسایه کشورهای ما ازبک‌ها از این دسته، از این نتیجه باید خوشحال هم باشند. و چگونه که حتی عبدالرحمن فاضلوف روبری فن کلوبی منتخب ازبکستان هم حرف میزند، میگه که ما به فینال هم رفته میتوانیم، اول این علاقه مسئله دیگر است. همزمان در این گروه جمهوری مصر با جمهوری دمینیکن بازی خود را با حساب مساوی به گل انجام دادند و میگذاریم به گروه دی که در آنجا ژاپن یک نماینده دیگری قاره آسیا با حساب بزرگ پاراگوای را شکست داد و در بازی دیگری گروه دی اسرائیل و ملی مساوی 1-1 انجام دادند. همچنین باید قید کرد که در 3 روزی گذشته همچنین بازی مرحله دور گروهی در فوتبال بانوان دایر شدند که آنجا منتخب‌های کانادا، اسپانیا، آلمان، فرانسه، آمریکا و برزیلیا در بازی نخست بر حریفانشان مغلوب پیروزی به دست آوردند. و در آخر به شما تشکر میگوییم که در اولین نشر روزنامه بازی المپی پاریژ 2024 اشتراک کردید و امیدواریم که ورزشگران ما نیز از پاریژ با مدال و با اشغال مقام‌های افتخاری برمیگردند. بله ما امیدوار هستیم، چون که ما غیر از مدال، دلخواه مدال، چیزی دیگر رو از ورزشکاران انتظار نیستیم. یا آنها به خاطر 5 گانه و 7 گانه این ما رو قناعتمند نمی‌کند. این نتیجه هم نیست. نتیجه تنها برای ما مدال است، خواه مدال طلا، نقره برنجی، چون که در بازی‌های قبلی المپی ما دیدیم که به خزینه ورزشی تاجیک یگان مدال از بازی‌های المپی وارد کرده نشد. و سالهای اخیر البته ما همیشه آرزو میکنیم که نتیجه دلشاد نظرов تکرار شود، نتیجه رسول باقیف تکرار شود، نتیجه یوسف عبدالسلاموف یا مافزونه چوریوا تکرار شود و با همین آرزو من فکر میکنم امروز و پگاه‌های دیگر ما حتما به ورزشکاران تاجیک مخلص میکنیم. خوب، در همین نقطه بار دیگر به شما تشکر میگیم و بعد از چند لحظه دوستان عزیز ما در مورد نمودهای دیگری ورزش از روز اول بازی المپی در پاریژ معلومات خواهیم داد.